ھەم دۇتارنىڭ ماتېرىيالىغا كەلسەك، قەشقەردە شۇنداق بىر سۆز بار. ھويلامدىكى ئۈجمەمنىڭ بىر شېخى راۋاب بولدى دەيدىغان. دېمەك، بۇ تارىخىي، ئەنئەنىۋى، تارىخى ئۇزۇن بولغان سۆز. ئاتا-بوۋىمىز دۇتارنى ئۈجمە ياغىچىدىن ياساپ كەلگەن. بۇنىڭ سەۋەبى دۇتار نېمە، ئۈجمە ياغىچى شىرنە ئىشلەپ چىققاچقا، شىرنە ئىشلەپ چىقىدىغان ياغاچلارنىڭ ھاۋا يولى، سۇ يولى ئىنتايىن كەڭ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ كەڭ يولدا دۇتارنىڭ ئاۋازى شۇنىڭدا گۈللەپ، ئۈنلەپ چىقىدۇ. ئاتا-بوۋىلارنىڭ ئۈجمە ياغىچىغا دۇتار مۇزىكا ياسايدىغىنىنىڭ سەۋەبى مانا شۇنىڭدىن ئىبارەت. دۇتارنىڭ قۇرۇلمىسى ھەققىدە. دۇتارنىڭ قۇرۇلمىسىدا، بۇنى قۇلاق ئورنى دەيدۇ. مۇشۇ ئورۇن قۇلاق ئورنى. مانا مۇشۇ يۇقىرى خەرەكتىن مۇشۇ بوغۇزغا كەلگۈچە دەستە ھېسابلىنىدۇ. دەستىدىن كېيىن مانا ماۋۇ تالانىڭكى ئۇلىنىشىگىچە بۇنى بوغۇز ھېسابلىنىدۇ. ئەمدى بۇ يەردىن ماۋۇ سوڭ دەيمىز، تار ئىلغىغۇچىغىچە بۇ تالا دەيمىز. بۇنى يۈزلۈك دەيمىز. بۇ خەرەك ئورنى. دېمەك، مۇشۇ بوغۇز ئۆزىمۇ ئۈچكە بۆلۈنگەن. بىرىنچى بوغۇز ئورنى، ئىككىنچى بوغۇز، بوغۇز ئورنى. دېمەك، بۇ ئىككىگە، ئەمدى ماۋۇ تالانى قوشقاندا بۇ ئۈچكە بۆلۈنۈپ كېتىدۇ. دۇتارنىڭ خەرىكىنى قەشقەردە بۇلبۇلەكمۇ دەپ ئاتايدۇ. بۇ ھېلىقى خورەكتىن كېلىپ چىقىپ، بۇ خەرەك بولۇپ قالغان. بۇ دۇتارنىڭ ئەمدى خەرىكى ئىنتايىن مۇھىم ئورۇن تۇتىدۇ. چۈنكى بۇ ئالدى تارى، دۇتارنىڭ ئالدى تارى تىل ھېسابلىنىپ، بۇ تىلنى سۆزلەتكۈچى بىر كۆۋرۈك ھېسابلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ماتېرىيالى ئەڭ ياخشى ماتېرىيال بولمىسا بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ خەرىكىنى قانداق قىلىش كېرەك دېگەندە، بۇنىڭ خەرىكى، سۇدا ئۆسىدىغان بىر تۈرلۈك ياغاچ بار. ئۇنى خەنزۇچە ۋۇمۇ، خۇڭمۇ، تۇڭمۇ ئۈچ خىل بۆلۈنىدۇ. بۇ ئۆزى سۇدا چۆكىدىغان ياغاچ. بۇنىڭدا ياسىسا، بۇ ناھايىتى ياخشى چىقىدۇ. بۇنىڭ سەۋەبى، بۇ سۇدا ئۆسكەن ياغاچ ئېغىر بولغاچقا، نېغىز بولغاچقا، ئاۋازنى ئۆزىگە جەلپ قىلالمايدۇ. ئاۋازنى چىقىرىۋېتىدۇ. ئۇنىڭدىن باشقا، قارىغاي ياغىچىنىڭكى پۇتىقى بولىدۇ. ئۇ پۇتاقمۇ مۇشۇ ۋۇمۇ ياغىچىدىن قالمايدۇ. ئۇمۇ ئېغىر، قاتتىق بولىدۇ. ئۇنىڭدىن ياسىسا، ئۇنىڭ ئاۋازىمۇ ناھايىتى جاراڭلىق چىقىدۇ. دۇتارنىڭ قۇرۇلمىسىدا، بۇنى قۇلاق ئورنى دەيدۇ. مۇشۇ ئورۇن قۇلاق ئورنى. مانا مۇشۇ يۇقىرى خەرەكتىن مۇشۇ بوغۇزغا كەلگۈچە دەستە ھېسابلىنىدۇ. دەستىدىن كېيىن مانا ماۋۇ تالانىڭكى ئۇلىنىشىگىچە بۇنى بوغۇز ھېسابلىنىدۇ. ئەمدى بۇ يەردىن ماۋۇ سوڭ دەيمىز، تار ئىلغىغۇچىغىچە بۇ تالا دەيمىز. بۇنى يۈزلۈك دەيمىز. بۇ خەرەك ئورنى. دېمەك، مۇشۇ بوغۇز ئۆزىمۇ ئۈچكە بۆلۈنگەن. بىرىنچى بوغۇز ئورنى، ئىككىنچى بوغۇز ئورنى. دېمەك، بۇ ئىككىگە، ئەمدى ماۋۇ تالانى قوشقاندا بۇ ئۈچكە بۆلۈنۈپ كېتىدۇ.